واجہ دگہ یک سوال استیں، براتیا دبئی چہ مارا سوال کتا کہ تعویذ بارہ، چونکہ ایشی بارہ ساری میں دو ویڈیو استیں، بلے براتا ریکویسٹ کتا کہ واجہ ربو تعویذ بارہ واضح کن، لتے مردم دستا بستا، چٹ بستا، لتے نے تعویذ گورائیں، لتے نے تعویذ دستا ادا بر دستا انگو بستا برزا۔ تو آ جست کنگ لوٹی کہ ای بارہ ایشی ہمیں تعویذاں توکا چی لکھتا، مردم چی یا کہ ملا لکھا، ملا قرآنی آیت لکھا یا کہ دگہ جو استیں کفری الفاظ ہیں، تاکہ مخلوق ار علم بہ بیت۔ ما مخلوق ار گوشم مکن، مخلوق گوشی اناں ما وتی مستر وتاں۔ اول شنگ کہ ما تعویذ بارہ من یلم پیسرا یا دو سے ویڈیو ہم چی بوتگ و شتگ۔ جی، ہستے ہو۔ یکی شنگ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم پوریں زندگی توکا، صحابہ کرام پوریں زندگی توکا، خلفائے راشدین ابوبکر و عمر، عثمان و علی، حسن، حسین، اے تمام صحابہ یکیا چہ ثابت نہ ہیں کہ آہانا تعویذ داتا۔ جی۔ ہچ ثابت نہ ہیں، نہ نبی کریم صلی اللہ علیہ وسلم، نہ چہ صحابہ کراماں کہ آہانا پہ بیماری واسطہ یکے تعویذی داتگ شے تو گٹا بنت تو وش بے۔ البتہ دم ثابت ہیں۔ جی۔ کہ الحمد شریفہ بواں، آیات کرسیہ بواں، سمجھے نا؟ حتیٰ کہ بعضا منچن لہتی دم کو تو واجہ فرمائے، وتی دمان بیائے من کرا بوانت۔ اگر آ دمان توکا شرکی الفاظ انچیں ماں، تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم من فرمائنت کہ نہ، اے دمان نہ کنے۔ اگر انچیں دمان کا توکا شرک نے، تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم آہانا اجازت دا کہ اے دمان بکنے، پرواہ نیستے۔ جی۔ تو بعض تعویذ انچیں ہاں کہ آہان توکا شرکی الفاظ لکھتگاں۔ جی ہاں۔ سمجھن، حتیٰ کہ بعض علماء گوشن کہ شیخ سعدی ءِ قصہ مشہور ہیں، شیخ سعدی وتی سمجھنا ہر جاہے روگ آیت کہ یک علاقہ یا شو نو جمری ہم پیداگیں سیاہیں تو ہور سمجھنا امکان ہستیں۔ تو شیخ سعدی ہمودا شو یک مردمی ءِ کرا تعریف کو کہ من شیخ سعدی ہاں، فلانی آئی کو واجہ اے توے، بیا کہ منی سمجھنا جنین چلک بوگی ہیں۔ جی ہاں۔ اور دردانی توکائیں تو من تعویذے دمی ہنچیں چیزے بگوش گوں کہ منی جنین بآرامی چلک بی۔ جی ہاں۔ تو شیخ سعدی گوش کہ تو منا جاگہ بدے، منی ہرا و شریں باٹے توکا بکن، کاو آپ بکن، جی ہاں۔ گڑا من ترا تعویذ دا، وجہ منی کار ہیں۔ جی ہاں۔ آئی شو شیخ سعدی وتی بیٹھکا بو، نان و آپ وغیرہ و ہری شریں باٹیا کو، کاو آپ کو، شیخ سعدی لکھے تعویذ سرا کہ اے اللہ منا جاگہ رسید، منی ہرا و باٹے رسید، دہکان جنین زیت یا نہ زیت، آ تئی مرضی ہے۔ جنین وے پر چلگ بھی نا۔ جی ہاں۔ ہمیں تا روچ مروچیا بعض ملا ہمیں گپا لکھی، تعویذاں تو ہمیں گپ لکھتا۔ اچھا، ہمیں لکھی۔ ہمیں گپ لکھتا۔ سمجھا؟ یہ وہ چیئے نہیں، سمجھتے نا؟ جی ہاں۔ دے یک ملا بارہ مشہور ہیں کہ آئی ایک یاد منا چک کے منا جنک باز بیتا، منی جنک سک بازا، من لوٹا منا بچکی بھی بھی۔ جی ہاں۔ نو آ ملا وت ہو زان کہ بچک من دات کت نہ کنا، اشی آ ملا وتارا ہو چک نہیں۔ اچھا۔ اچھا، میں اصلا اے چیز درو جاہل ہیں مردماں کننتش۔ ملا و لہتی جاہل ہم بیچارہ و لہتی پزوری مردماں جاہل کنن، وتی ذریعہ معاش بنائیں تا۔ بزنس ہیں، جی۔ سمجھے نا؟ تو یک ملا یا اشی گوشتے منا جنک سک بازا، من لوٹا منا بچکی بھی، آئی تعویذی لکھتا داتا، بیٹا نہ بیٹی۔ بیٹا نہ بیٹی، اشیا بند وتی گٹا و سمجھنا انشاءاللہ ترا مردیں چکی بھی۔ جی۔ یک کہ استا یہ بیٹا نہ بیٹی مطلب چی ہے؟ اشی من و سمجھنا چک دیو و اللہ تعالیٰ ہیں۔ ہاں۔ من لکھتا بیٹا نہ بیٹی۔ اگر چک بچکی بو، و من شما لکھتا بیٹا، بیٹی نہ، بیٹا، بیٹا ء بو۔ اگر چک پدا جنکی بو، سمجھے نا؟ تو آ پدا کہ وجہ من وترا گو من بچکی بھی، من پدا جنکی بو، شی من لکھتا، اوہو، یا اللہ، بیٹی نہ بیٹا۔ بیٹی بھی، من تی گپ نہ سمجھتا، من لکھتا بیٹی بھی، بیٹا ای مبی، نہ بیٹا۔ اگر تعویذ آباد چک ہج نہ بو، نہ بچک نہ جنک، وجہ ما بچک جاگہ ما چک بوگا نہیں، موشی ما لکھتا وجہ بیٹا نہ بیٹی۔ ہاں۔ نہ جنک بھی نہ بچک بھی، جی۔ یہ ملانی ہوتی، سمجھا نا؟ باز تعویذ من فکتا باز، باز توکا روباہی لٹکا مانا۔ جی۔ باز توکا سمجھا نا، دگوڑیں چو گنتیاں حساباں لکھتگاں۔ جی۔ باز توکا یا جبریل، یا قارون، یا ہامان، یا نمرود، یا فرعون، ہمیں نام لکھتا۔ من جندہ وات فکتا دیتگاں گو۔ جی۔ اے شرکاں۔ اے کفراں، اشانی دیوک ہم کفر توکا مبتلا ہیں، اشانی سرا اعتقاد کنوک ہم۔ اللہ نے فرمایا، "من تعلق تمیمۃ فقد اشرک"، ہر کسا تعویذ گٹا بست یا تعویذ وتی گٹا کجا لونجان کو بزاں اے شرک کو۔ اور اگر یکی عقیدہ بداری کہ اے تعویذ منا وش کن، بزاں آ مشرکی گڑا۔ آئی ہچ عمل قابل قبول نہیں۔ سمجھتے ہیں نا؟ اے درو ملانی بنائیں تگنا، تعویذ قیمت 500 ہیں، تعویذ قیمت 1000 ہیں، تعویذ قیمت 2000 ہیں۔ پدا اے تعویذہ بشود و آپاں بکن، اے تعویذہ سرا بند، اے تعویذہ اگر قرآنی آیات بھی، اللہ تعالیٰ قرآن آیات فرمانے، قرآن لا یمسہ الا المطہرون، پاکی حالتا، ناپاکی حالتا قرآن دز مجا۔ قرآن تو بستہ ادا و جنوب، قرآن تو بستہ سر توکا یا نافگا یا کجا و حماما روے، گوہائے، پیشاب اس کنگائے، پد پلیتیان توکا، یہ قرآن توہین ہے۔ جی۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم آ چہ بہترین حکیم، بہترین سمجھنا چہ آئی وتی پوریں دو قرآن ہمائی سرا نازل بوتا نا، آ قرآن حکمہ زان کہ قرآن چین دا شفا ہے۔ حالا قرآن تو واسطے پی شفا، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین۔ اے شفاء رحمت واسطہ مومنانیا۔ بلے آیا آئی گٹا بندگ و آئی لونجان کنگ، یا بلکہ آئی وانگ، آئی حکمان سر عمل کنگ شفا ہے۔ رمی وڑا کہ اللہ نبی قرآن سرا شفا چون حاصل کتا، الحمد ونتا وتارا دم کتا، بیماری باز وش بوتگا۔ حتی کینسر بیماری وش بوتگا الحمد شریف سرا۔ جی۔ ہر جوڑیں بیماری ڈاکٹراں لا علاج قرار داتگا، الحمد بوان آپان توکا دم بکن ور، وتارا دم بکن۔ بی بی عائشہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دم کتا، واجہ وتارا دم کت نہ کتا، دم ثابت ہیں۔ جی۔ مختلف بیماریاں، نظر بد دم، سب نظر یک لگتا، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس مستریں دم نہیں۔ ہر نظر دم ہیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حسن حسین ہمیں دم کتا۔ پیغمبر دم حسن حسین کنگا ہیں گو۔ ہر مسلمان زان وتی نماز گندی نظر دم بکن، جن نظر دم بکن تارا۔ بلے ایک تعویذ ایشاں بند گٹا بدے، نبی کریم صلی اللہ علیہ وسلم وقتی پیغمبر ثابت نے وڑے ملا چ کجا معلوم بھی ملا دروگ بندگا ہیں۔ جی۔ اور ایک ملا حسابا باز بن کے رکھے وجہ بارے تم حسابا بکش۔ مشا ماتی موتی جند حساب کشگا نزانم، نزانم باندا چی بھی چی نہیں، من تئی حسابا چون کشاں؟ جی۔ تئی حساب کجا کتاب توکا ہستیں؟ اللہ تعالی فرمانی ہش نفس نزان باندا چی بھی۔ جی۔ چون من تئی حساب کشاں تو بارے چون بے چون نہ بے جان، تئی حساب کتاب توکا ہیں، اللہ عالم چارانی۔ جی۔ اے درو مہلوکانی عقیدہ، یکے ساحر ملا، جادوگر ملا، یا شاہ مہلوکانی عقیدہ، اے وت ہم برباداں، دگرا ہم برباد کناں۔ جی۔ لہذا منی نصیحتیں گوں تمام وتی مات و گہاراں۔ جی۔ قرآن شفائے، آئی بوان، آئی سر عمل بکن، آئی وتارا وت دم بکن۔ الحمدہ چہ مستریں دم نہیں، انچو کہ پیسرا من گوشت، الحمدہ جی۔ وتارا دم بکن، تئی تمام بیماری اللہ تعالی شفا داں۔ انشاءاللہ۔ بلے پبون دم بکن وتارا۔ جی۔ اذکار الصباح والمساء شانا گوں پابندیا بگوش، انشاءاللہ ترا اللہ تعالی چہ تمام ظالمانی ظلما و حاسدانی حسدا و زہرآمدانی زہرآمدیا و جادوگران جادوگرا ترا بچارینو۔ چہ اللہ پناہ بلوٹ۔ جی۔ اے چیاں تعویذاں گٹا بندے، اگر اے شرکی تعویذاں تو مشرک بے کافر ہے۔ اگر قرآن تعویذاں، قرآن بے حرمتیا تو کنگا ہے۔ جی۔ چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت نہ ہے۔ جی۔ ہرچ کجا ملا کہ اسی تعویذ پیغمبر ثابت ہیں، یک ملا ثابت کت نہ کن، ہاں، چوتی بزرگیا بلاہیں مولوی ثابت کن، بلے ہچ بزرگ قول، پیغمبر قول نہیں، وقت پیغمبر دلیل نہیں، جی۔ چہ ابوبکر، عمر، عثمان و علی دلیل نہیں کہ آہاں بطور بیماری یا کدی سے کاراں ہمائی دلیل گراں کہ گونڈکیں چکاں دعا یاد کت نہ کت تو آہاں لکھتن گٹا داتن کہ شاں یاد بکنے تک مکفن گار مباں، لوح کان سرا چیزان سرا ہاں گٹا کتن و یاد کتن تک گونڈوش گار مکنن۔ اے دلیل نہیں کہ تو آئی بس شفاء واسطہ گٹا بدے کہ آئی چمی گٹا دیگا اون شفاء نماز نہ کن، قرآن گٹا بستہ منا شفا رسی۔ شراب ورگائیں، تمباک ورگائیں، چرس تریا ورگ، ادا تے من تیر اثر نہ کن، باریں برش تیر اثر بکن، بجن تر تیر اثر کن نہ کن۔ اے درو دروگ مہلوکانی چو ہم تو کم مبتلا کتگا۔ جی۔